متاسفانه بعد از گذشت 25 سال مردم این روستا از کوچکترین حقوق خودشون محروم هستند. از کوچکترین حقوق یک انسان، از کوچکترین حقوق یک انسان ایرانی. احنا هاي القاع لا بايعين كنال ولا بايعين ارض، وعندنا سنوده وهم عندنا حق ريشه واشياء وايد. فرد مره ابروا علينا. خب ابروا علينا، احنا ناس تشوف هاي الديره مالت حرب وتعارك، شنو احنا فورا ابروا علينا، خذوا قاعنا. هسه خذيتوا القاع ما يخالف، خذوها زور عندكم، خذيتوها عندكم زور ما يخالف، على زوركم خذوها، لكن تخلونا موتة من العطش. زمین اینجا رو گرفتید، نوش جان، لااقل آبمون رو بهمون بدید. تنها منبع آب اینجا آب فاضلاب مزارع نیشکره. وجدانا نطانا ماي نوبيين وماي الحيوان ما يشربه، وتفضل لا عندك كاميرا تفضل هذا الماي، هذا الماي هم واحد يغسل يديه. على كل واحد غيور وشهم ومن ظهر ابوه وشريف مسلم، ما هو مسلم لكن انسانيه عنده هيك. هذا ماي وجدانا هم واحد يشربه، اكو حيوانات تشربه، اكو طير يشربه. انت افرض هذا الماي هسه، لا تسالني، انت بعينك تشوف، لا ما تسالني، انت بعينك تشوف هذا الماي. خب احنا هنا ظلينا بعد هذه اللي حوطوا علينا. شوف هسه احنا محوطين علينا شلون غزه، لابد ما ادري انا سامع بالاخبار مالات غزه، احنا محوطين اي شيء ما يوصلنا. شنو يوصلنا؟ حکم دادگاه حکم کرده که شرکت نیشکر در قبال زمین هایی که از روستای صفحه گرفته، یک زمینی مقابل اون، هم تراز اون، هم قیمت اون، هم سطح اون داده بشه. جاشو هم مشخص کرده. اوليتهم قالوا احنا كل شيء نعطيكم منازل ونعطيكم ارض زراعيه ونعطيكم شارة مرتع، يعني للحلال لكم هم قاع نعطيكم اياها هاي مشان الحلال. لا هسه اعطونا الديره، ولا اعطونا الارض الزراعيه، ولا اعطونا القاع المرتع، وحتى القاع اللي بدينا وبيها سنه طاحوا بيها قفلوها، يعني حجزوها بعد ما نقدر نجيب لها ماي، خربوا عبارتها، يعني ملكي انا ملكي، خربوا العباره وظل محبوس. هذا هو هم شوفها بعينك، لابد اوديك الى وشوفها بعينك، اسال عليه. جوانان اینجا بدون کار موندن، تنها بیششون دامپروری بوده، کشاورزی وقتی اون از زمیناشون گرفتن نمیتونن کار بکنن، دامپروری هم 4 تا حراست گذاشتن نمیتونه گاو گوسفندشو ببره داخل ببره بیرون. چیکار بکنه؟ شرکت بهش کار نمیده، زمینش هم گرفتیم، آب بهش نمیدیم، حیوانش هم نمیذاریم بیاد داخل. چطور امرار معاش بکنه؟ يعني هذا انت ماخذ العيشه مالته، يعني انت ماخذ العيشه، انت مسلم، انت ما الحمد لله عندنا روحانيون، انت مسلم ماخذ العيشه مالته، يعني ماخذ العيشه مالته والذبه. هسه خو انطيه نفس يا جماعه، نريد نفس بس لا ينسد الهواء، احنا هسه نفس ما عندنا. انت شوف عينك هاي الوادي مال الفغاره، انت عاين هاي الفروخ، عاين هذني البيوت مالاتنا طاحن علينا. لا تريد تعايني لهن هن طايحات، عايني هسه هاي الفرخات هذول، هذا الفرخ غسل ما يغسل روحه. ليش هيك؟ الله يرضى اكو بلد هيك مثل هذول؟ اكو بالدنيا هذه اللي تشوفها عينك، يا ديره مثل هاي الديره، ليش؟ روزی که این مزار رو آتش میزنن فاصلش تا روستا 40 متر بیشتر نیست، 30 متره. وقتی آتش میگیره یه مزرعه 25 هکتاری آتش میگیره، دودش کجا میره؟ میاد تو این روستا. آب که نداریم، هوا که نداریم، آتش هم دور و بر ما هم هست، زمین هم که گرفتیم، کشاورزی هم نمیتونیم بکنیم، خونه هم نمیتونیم.